السلام علیکم مارکا، خیر خیریت ہے؟ خیر دا ساوݨ لڳ ڳئے تے 5 وڄے دی بجلی ڳئی ہے، ہݨ تقریباً 8 تھیوݨ والے ہن۔ شاہ نواز، کتنا ٹائم ہے؟ ݙیکھ چا، ݙیکھ چا۔ تقریباً اندازہ ایویں ہے، اے ساوݨ دے وچ گرمی دی جیڑھی تپش ہے، او ہوندی ہے گھٹ۔ تے حبس جیڑھا ہے نا، اُک جیڑھی ہے نا، اے ہوندی ہے ٻہوں زیادی۔ تے 20 کولو 24 جولائی تئیں بارشاں ݙسی پئن۔ اے ڈیرہ غازی خان والا 8 والا ٹائم، جو اندازہ ساکوں اتھوں تھئے بھئی ٹائم جیڑھا ہے 8 تھیندا پئے۔ بارشاں ݙسی پئن خیر نال 20 کولو 24 جولائی تئیں۔ اے جیڑھے نور پور تھل، بکھر، میانوالی، لیہ، بہاولپور، بہاول نگر، ڈیرہ غازی خان، ملتان، خانیوال، لودھراں، مظفر گڑھ، کوٹ ادو، رحیم یار خان، راجن پور۔ تیز ہوائیں، اندھاری تے بارشیں دی پیشن گوئی محکمے والے کر ڳئن۔ اللہ خیر تے رحمت آلیاں ݙیوے۔ شاہ نواز، گرمی دا کیا آکھسیں؟ گرمی بس بھرا، ٻہوں شدید گرمی ہے میرا بھرا۔ ایویں نا؟ ساوݨ دی گرمی ہے، ہوا لڳے، جھلے وی سجھ لڳدی ہے نہ اُتے بھرا۔ ایویں نا؟ اور ساوݨ دے وچ ساݙے جتنے زمیندار بھرا ہن، بوریں والے ہن، مہربانی کریسو، درخت لیسو، جیندی وجہ کولو گرمی دی تپش، جیڑھی گرمی دا درجہ حرارت ہے۔ گرمی شدید تھیندی ہے، درخت دے بغیر بڑی گرمی ہوندی ہے۔ ایویں نا؟ سب علاقہ لازمی ہونا چاہیے ساݙا۔ جتنا زیادہ زبردست شہر ہے، وݙا شہر ہے ساݙا۔ سب علاقہ لازمی ہووے۔ ایویں نا؟ درخت لاویں۔ درخت لاوݨ نال اے ہے جو زمین دا درجہ حرارت، گرمی جیڑھی ہے گھٹ پوندی ہے، اور جتنا سبزہ ہوسی او بارش اتنی زیادہ ہوسی۔ کیویں گرمی ہے سوتر؟ بجلی دا ݙیسو حال۔ ہجروکی 5 وڄے دی کہاݨی ہے۔ اچھا، اے ڈیلی دی کیا روٹین ہوندی ہے؟ ݙینہہ دا سارا ݙینہہ لڳی ویندی رہندی ہے۔ اللہ انہیں کوں ہدایت ݙیوے، ایویں نا؟ ہائے؟ بل دبا تے گھندے کھڑے، ایویں نا؟ غریبیں دا اللہ ہے۔ ساوݨ دے وچ زمیندار حضرات، بورے والے بھرا، درخت لاؤ۔ درختیں دی وجہ کولو گرمی گھٹ پوسی تے جیندی وجہ کولو بارشاں آسن۔ اگر ایویں درخت مریندے رہ ڳئے، نویں نہ لائے، تاں کجھ سالیں بعد گرمی اخیری سٹیج تے ہوسی، بندہ گرمی برداشت نہ کر سکسی۔ اللہ رحم کرے۔ اے حالات ہن۔ اڄ 18 تاریخ ہے۔ ݙیہاڑ کیشے دا ہے شاہ نواز؟ ہفتے دا ہے؟ ݙیہاڑ ہفتے دا ہے اڄ۔ فجر فجر the time ہے، 8 والا ٹائم ہݨے اتھاں نکل ڳئے۔ اے فجر فجر نال، اے اتھے کو پگھر ہے اتنا؟ اے پسینہ ہے بھائی، حاج صاحب، اتنی گرمی ہے، ݙیہدے پئے گرمی کیوں ہے۔ فضل، بجلی وی کائنی ہے۔ 5 وڄے دی ڳئی۔ حکومت نے، ساݙی اپیل ہے حکومت نال، مہربانی کرو، بجلی ٹائم تے، گرمی ہے جو۔ عوام دا احساس کرن۔ عوام دا احساس کرن، عوام دا انہیں کوئی احساس ہے کوئی نہ، بل 10، 10 ہزار آیا پئے، 5، 5 ہزار آیا پئے۔ ایویں نا؟ 24 گھنٹے، 5 گھنٹے۔ 24 گھنٹے جو 5 گھنٹے بجلی کھڑدی پئی ہے۔ مشکل کھڑدی ہے جی۔ فضل۔ کیا کرو تسی، گرمی تے آپے تھی۔ ہݨ اچھا توں درزی ہیں، ݙینہہ دا پچھے ہتھ تے ہتھ رکھی ٻیٹھا رہندا ہوسیں۔ ٻیٹھے ہتھ تے ہتھ رکھی تے ٻیا ہݨ کیا کروں، کم کر نہیں سڳدے، گرمی ہے، بلا تو بجلی کوئی نہیں۔ دکان دے کرائے وی بھریندے کھڑے وے۔ کرایہ، بجلی دا بل ہے، 5، 5 ہزار بجلی دا بل آپ دے، دکان دا کرایہ 5400 دکان دا ہے۔ فضل، 10 ہزار ہر مہینے لازمی ہو کرݨے۔ باقاعدہ ساݙی اپیل ہے حکومت نال، بجلی ݙتی ونڄے ٹائم تے بس۔ ݙیہاڑ اچ اگر 3، 4 گھنٹے، یعنی کہ ہݨ فجر دے 5 وڄے گھدی نے، 8 وڄے، 9 وڄے ݙے ݙیو، ہیں؟ ہاں، 8 وڄے ݙے ݙیو، 3 گھنٹے تھی ڳئے، 5 وڄے۔ ہݨ راتی 12، 1 وڄے، 12، 1 وڄے کیا کم ہے؟ ہوا تے ویسو ݙینہہ کوں روٹی کھاوݨ۔ بھلا بندہ گھر ریسٹ کریندے، بھلا اتوں گرمی ہے، کم نہیں تھیندا، بھلا اتوں 4 وڄے چھک گھندن۔ ولا شام کوں ہی گھن گھندن۔ شام کوں ہی گھن گھندن۔ بھلا اساں کیا کروں؟ واپڈا والے نال بل نہ ݙیو تاں آندن میٹر ساݙا ہے، اساں سٹیندے ہیں میٹر۔ صحیح ہے، اے رولا ہی ہے، غریب بندہ ونڄے تاں ونڄے کیݙے، ہیں؟ مرے بھلا۔ اللہ رحم کرے، غریبیں دا اللہ ہے۔ اللہ ہے غریبیں دا جی، باقی کون ہے یار؟ واقعی میں۔ اللہ رکھی بیٹھے امیداں بس۔ شودا کرے ہوٹل والا شودا۔ ہاں۔ اے گرمی سٹیندا ٻیٹھے، ݙیکھ تے سہی۔ ہمت تاں انہیں دی ہے یار۔ ہی خدائی گرمی تے ہی کیݙو بھا دا سیک ہے۔ بھا دا سیک ہے، اݙو بھلا بس شودا ٻیٹھے گرمی کن، بجلی ہے کونا۔ گرمی دا پچھو تاں انہیں ہوٹلیں والے کولوں یا مزدور طبقے کولوں پچھو، جیڑھا گرمی دے اتے گزارا کریندن۔ ہاں۔ اے مارکا گرمی دا حال ہی نے، اللہ خیر کرے، چنڳائی کرے۔